السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ویڈیو دے نال۔ جی دوستو، سب توں پہلے تاں میں بڑا خوش ہاں۔ میری خوشی دی وجہ اے ہے کہ 2 سالاں توں بعد میرا بیٹا وݙا، جیندا ناں نعمان حمید ہے، دبئی چوں کل آ وڑے، اچانک سرپرائز ݙتس۔ تے 2 سالاں بعد اپݨے بیٹے کوں ملاں، بڑی خوشی تھئی ہے۔ تے دل کوں ہک بڑا سکون جیہاں آ ڳئے۔ جیڑھے پردیسی پردیس وچ ولدن تاں بڑی خوشی تھیندی ہے، اور خاص طور جݙݨ اولاد ہووے تاں۔ تے میں آکھیا دوستاں نال اپݨی اے چھوٹی جیہی خوشی وی شیئر کر چھوڑاں۔ تاں دوستو، آندے ہیں اڄ آلی ویڈیو دے اتے۔ تہاکوں پتہ ہے کہ اڳے میں ݙو ویڈیو اڳے وی بݨائی ہن۔ پہلی ویڈیو میں بݨائی ہئی سیف اللہ اعوان جیڑھا قتل تھیے اوندے تے۔ وت اس توں بعد جیڑھا مخالف پارٹی ہے، اسلم کورائی دا بیٹا ہک نوید جیڑھا دبئی دے وچ رہندا ہے، اس دا موقف وی، میں اس دے موقف تے وی ویڈیو بݨائی ہئی۔ میݙا مقصد اے نہیں ہوندا کہ میں اوندی سائیڈ کراں یا اوندی سائیڈ کراں۔ انہاں دا موقف وی میں لایا ہئی، انہاں دا وی لایا ہئی۔ رات ہک نویں اپڈیٹ میکوں ملی ہے تے اس توں بعد میں ولا اوندی تصدیق وی کیتی ہے۔ تے ساݙے ضلع ڈیرہ غازی خان دا ہک مایہ ناز صحافی ملک شاہد اعوان صاحب، انہاں وی اس ویڈیو کوں اپݨا، اس اپڈیٹ کوں کل شیئر کیتا ہے۔ میں آکھیا میں وی دوستاں دے نال اے نویں اپڈیٹ جیڑھی ہے میں وی شیئر کراں چا۔ جی دوستو، سب توں پہلے تاں اے ہے کہ جیڑھی اس واردات دے وچ گݙی استعمال تھئی ہئی، او جیڑھی ملزم پارٹی ہے، او گݙی دے اتے ہے، نہ کہ مقتول۔ مقتول بائیک دے اتے ہے۔ جتنی اے واردات کیتی ڳئی ہے، اے سوچی سمجھی پلاننگ دے تحت کیتی ڳئی ہے۔ ہݨ اے سارا معاملہ جس ٹائم اللہ پاک چاہے، او بے پرد کریندا ہے بندہ کوں۔ تاں ہک بندہ دور کھڑو کے سارا اے وقوع اس ویڈیو بݨائی ہے۔ اے ویڈیو جیڑھا ہے نا، اس سارے اس مسئلے کوں ہائی لائٹ کیتا ہے۔ تساں ویڈیو ݙٹھی ہوسی سوشل میڈیا دے اتے۔ تاں اے انہاں دا دوستو پوری دی پوری انہاں the planning ہئی سیف اللہ اعوان کوں قتل کرݨ دی۔ ہݨ او آہدے جی ساݙا 60,000 ریال دا دبئی دے وچ رولا چلدا پیا ہئی، تاں اے مقتول پارٹی وی آہدی ہے بھئی ساݙا لین دین دا رولا ہئی، اے نہیں پتہ بھئی انہاں ݙیوݨا ہے یا انہاں ݙیوݨا ہے۔ اس توں بعد اے ہک قل خانی تے ڳیا ودا ہئی سیف اللہ اعوان، اے قل خانی توں آندا پیا ہئی تے مخبری اس دی تھئی ہے، تاڑ اچ ہن۔ انہاں the planning ایویں ہئی کہ انہاں دا پکا پروگرام ہئی بھئی اساں سیف اللہ اعوان کوں قتل کرݨا ہی کرݨا ہے ہر صورت وچ۔ اس توں علاوہ اے ضمانت دے گوشوارے تک انہاں بݨائے ہوئے ہن بھئی اے گوشوارے جمع کرا کے اساں اپݨی ضمانت ہی کرا گھنسوں۔ او گوشوارے اس گݙی جیڑھی ویگن آر موقع واردات دے اتے ہئی، اس گݙی دے وچ او گوشوارے وی ہن۔ اس توں بعد تساں ݙٹھا ہوسی اس گݙی دے شیشے وغیرہ ترٹے ہوئے ہن، تاں او شیشے وغیرہ وی انہاں خود تروڑے، نہ کہ مقتول۔ مقتول کول تاں کوئی اسلحہ وی کونہی اس ٹائم، او تاں قل خانی توں آندا پیا ہئی، اوندے تاں ذہن وچ دور دور تک کونہی کہ میں نال اے کم تھیسی، کیونکہ انہاں دا راضی نامہ تھی ڳیا ہئی، صلح تھی ڳئی ہئی۔ حالانکہ نوید آہدا کہ ساݙی صلح نہیں تھئی، بے شک ڳئے ہیں، لیکن علاقے دے لوگ آہدن کہ صلح تھی ڳئی ہئی۔ ورثا آہدن کہ اساں جیڑھا نا، جیڑھا 324 تھیا ہویا ہئی، او اسلم کورائی والا بھئی اساں اس دی مد دے وچ پیسے وی ݙتے ہیں۔ اس توں بعد اس تک میری صلح ہے، میکوں ہݨ کہیں کئی ڳالھ نہیں آکھݨی، لیکن انہاں the planning ہے۔ جوں ہی موٹر سائیکل تے او سامݨے آئے، سب توں پہلے انہاں اس دے موٹر سائیکل دے وچ گݙی مار کے اس کوں ہٹ کیتا ہے۔ تساں تصویر ݙٹھی ہوسی کہ انہاں دی ویگن are motor cycle دے اُتے چڑھ کے کھلو ڳئی ہے۔ اس توں بعد جیڑھلے اے موٹر سائیکل ڈھٹھا تاں اس جان بچاوݨ واسطے نال کھیتاں دے وچ ملے۔ زخمی ہے، سٹاں ایکوں لڳ ڳئیاں ہن، جیڑھلے گݙی صاف ظاہر بائیک دے وچ لڳے شدت نال، اتنی شدت نال کہ گݙی بائیک دے اُتے چڑھ ڳئی ہے۔ او کھیتاں ڳئے، انہاں کھیتاں دے وچ پچھوں ونڄ کے ولا اس کوں فائر مارن، اس کوں مارن ہے۔ اور پوری تسلی کیتی نے، 35 فائر اس کوں لڳے ہوئے ہن۔ اتھاں جیڑھے اس کوں برسٹ مارن، اتنا سوراخ ہئی اس کوں۔ ٻئی ہک ویڈیو ہے جیندے وچ ہک بندہ اس کوں، ڈیڈ باڈی کوں مونڈھے تے گھن کے آندا پئے، ٻیا بندہ رو کے پچھاں میسج ݙیندا پئے کہ سیف اللہ کوں جیڑھا نا مار چھوڑا نے، تے ناں وی چیندا پئے، تے ایف I R دے وچ وی نامزد ہن۔ اس توں بعد اے مار کے ولا بائیک دے کول، موٹر سائیکل تے چڑھی کھڑوتی ہئی گݙی انہاں دی۔ انہاں اتھوں گݙی کڈھݨ دی بڑی کوشش کیتی۔ ویڈیو دے وچ تساں ݙیکھو کہ ہک بندہ سٹیئرنگ تے ٻہندا ہے، ٻئے بندے دھکا ݙے کے گݙی کوں اتھوں کڈھݨ دی انہاں بھرپور کوشش کیتی ہے بھئی گݙی سمیت اساں غائب تھی ونڄوں۔ لیکن شوم اے قسمت کہ گݙی ایویں چڑھی ہے بائیک دے اُتے کہ گݙی دھکے نال وی اتھوں لہہ نہیں سڳدے۔ جدوں تساں ݙٹھا ہوسی کہ گݙی اتنی ہئی کہ بائیک توں لہہ نہیں سڳدی، انہاں کوں مجبوراً گݙی تے موقع واردات تے چھوڑݨی پئے ڳئی ہے۔ گݙی اتھوں چھوڑ کے اے نکل ڳئے۔ اے تاں جیڑھا بندہ ویڈیو بݨیندا کھڑوتا ہئی، او دور کھڑوتا ہئی، زوم کر کے تے اس ویڈیو بݨائی ہے تے اے ساری انہاں the planning بے نقاب تھئی ہے۔ اس توں بعد 15 تے کال تھئی ہے، 15 والے پہنچ ڳئے، پولیس پہنچ ڳئی ہے۔ تے جیڑھے موقع واردات انہاں سارا چیک کیتا ہے، جیڑھا موقع نقشہ ہوندا ہے او بݨایا۔ تے اس گݙی دی وی جیڑھے تلاشی کیتی نے تاں اس دے وچوں انہاں دے جیڑھے بیل بیفور اریسٹ دے بݨے ہوئے ہن گوشوارے، او وی اس گݙی دے وچ ہن کہ اساں اس کوں قتل کر کے وت اپݨے ضمانتاں کراوݨیاں ہن۔ ہر چیز او پہلے اپݨی پلاننگ دے تحت تیار کیتی کھڑے ہن۔ اس توں بعد جیڑھے پولیس آلاں کوں ساری تفصیل پتہ لڳ ڳئی، سارا کجھ لڳ ڳئے، وت انہاں ݙو بنداں کوں گرفتار کر گھدا۔ ہک وسیم کوں گرفتار کیتا نے تے ہک عامر کوں گرفتار کیتا نے۔ وسیم تے عامر اے ݙو بندے اس ٹائم پولیس کسٹڈی دے وچ ہن۔ کجھ دوست اے وی آہدے پئن کہ پولیس گرفتار نہیں کیتا، اے خود پیش تھئن۔ اللہ بہتر ڄاݨدا ہے کہ اے خود پیش تھئن یا پولیس انہاں کوں گرفتار کیتے، لیکن کریڈٹ تے پولیس گھندی پئی کہ اساں گرفتار کیتے، اللہ بہتر ڄاݨدا ہے۔ لیکن دوستو، اس حالات و واقعات توں اے ثابت تھیندا ہے کہ انہاں دی پوری پوری پلاننگ ہئی کہ اساں سیف اللہ اعوان کوں قتل کرݨا ہے۔ ہݨ اے آہدن جی سیف اللہ اعوان تے پرچے ہن، ڈکیتیاں ہن، اینجے اونجے۔ اگر اوندے تے پرچے ہن، ڈکیتیاں ہن، تاں او آپ فیس کرݨا ہئی، انہاں تاں نہیں کرݨا، چاہے او جیڑھے کردار دا ہی ہئی۔ لیکن تہاݙے نال تاں، قریش برادری نال تاں اوندی صلح تھی ڳئی ہئی نا۔ اس دا تاں ولا حق نہیں بݨدا کہ ہک انسان کوں قتل کرن۔ اگر کوئی مسئلہ ہئی وی سہی تاں ساݙا اسلام اس چیز دی اجازت نہیں ݙیندا کہ کہیں کوں تساں جیڑھا نا مار ݙیو۔ اتھ ہک انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے، تے اس کوں تاں پوری پلاننگ دے نال انجام ݙتا ڳئے، جیڑھا کہ کوئی اچھا کم نہیں، مناسب کم نہیں۔ اور اے آہدن نا بھئی سیف اللہ اعوان کرمنل ہے تے اس the record ہے۔ تے اے جیڑھے ملزم پارٹی ہے، تاں شریف اے وی کونن، ایف آئی آراں انہاں تے وی ہن۔ اے نہیں جو بھئی انہاں تے ایف آئی آراں کونی، ایف آئی آراں انہاں تے وی درج ہے، کرمنل ریکارڈ انہاں دا وی ہے۔ ہݨ تساں آپ ݙسو جنہاں کول اتنا اسلحہ ہئی، سارا کجھ ہئی، تاں اے کوئی شریف آدمی تے کم نہیں کریندا۔ جیڑھا اسلحہ رکھدا ہووے، جیڑھا اسلحے دا استعمال ڄاݨدا ہووے، جیڑھا سارے ایہو کر سڳے، اے عام آدمی نہیں کر سڳدا۔ او بندہ کر سڳدا جیڑھا اسلحے دی پہچاݨ رکھدا ہووے، اسلحے دا استعمال کریندا ہووے۔ اے جیڑھی حساب نال گناں چا کے ودن، تساں ویڈیو دے وچ ݙٹھا ہوسی، انٹرینڈ آدمی اس انداز نال نہیں، نہ گناں چا سڳدا ہے، نہ گناں چلا سڳدا ہے۔ انٹرینڈ آدمی تے بس او ہک فائر کرے کلاشنکوف دا، تے اس کوں اتنا جھٹکا لڳدا ہے کہ او فٹ پچھاں لڳا ویندا ہے۔ اس کوں تجربے والا بندہ ہی چلا سڳدا ہے۔ تے اے جیڑھی ہئی، اے ملک شاہد اعوان صاحب سارا اپڈیٹ انہاں ݙتی ہے۔ تے اس دے وچ کوئی ہووے کمی بیشی دوستو، تے میکوں کمنٹ کر کے ݙسیسو تاکہ میں اوندی تصحیح کر سڳاں۔ تے اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے، ہر کہیں دے بیٹاں کوں اللہ پاک سلامت رکھے۔ ساݙی تے دعا ہے کہ جیڑھا سیف اللہ اعوان اس دنیا توں ٹر ڳئے، اللہ پاک اوندے درجات بلند فرماوے، اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، تے اللہ پاک اس دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ اساں تاں صرف ہݨ انہاں واسطے دعائیں کر سڳدے ہیں۔ تے جیڑھے ساݙے اے بھٹکے ہوئے نوجوان ہن، اللہ پاک انہاں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ تے اے جیڑھے انسانیت دے قتل تھیندے پئن، روزانہ کوئی نہ کوئی قتل و غارت، سوشل میڈیا چا کے ݙیکھو، یقین کرو دل پریشان تھی ویندا ہے۔ میں کل ݙیہدا پیا، میں بالکل بڑا سوہݨا جیہاں نوجوان، اس اپݨے پیو کوں گولی مار کے اس کوں مار ݙتا ہے۔ کیا یار، اے انسانیت ہے؟ پتر پیواں کوں کھڑے مریندے نے، پیو پتراں کوں کھڑے مریندے نے۔ میں اڳے ݙو ترے ویڈیو بݨائین، ماواں اپݨے عاشق دے نال رل کے اپݨی سڳی اولاد، معصوم ٻچاں کوں وی مارݨ توں نہیں پئے ٹلدے۔ ساݙا معاشرہ اس حد تک وڳڑ ڳئے، بے راہ روی دا شکار تھی ڳئے۔ اساں اللہ پاک کول دعا کریندے ہیں کہ ساݙا اے جیڑھا معاشرہ ہے، اے کو سدھار آلے پاسے آوے۔ اللہ پاک ساݙے تے رحم کرے، اللہ پاک ساکوں کوئی ہدایت دا رستہ ݙکھاوے۔ اصلی دین توں دوری ہے۔ اساں قرآن مجید گھراں تے رکھی تے پئے ہیں، جیڑھے کہیں پاسے ٻہسوں، چایا، چما، زیارت کیتی تے ٹر پیا، یا اس کوں کہیں لے ٻہہ کے اساں قرآن مجید دی تلاوت کر گھدی۔ لیکن ساکوں قرآن مجید کوں پڑھ کے سمجھݨا وی چاہیدا ہے کہ اے ساݙے واسطے ہدایت دا رستہ ہے کہ اساں اس کوں ایندے کیویں عمل کروں۔ دنیا دے ہر مسئلے دا حل قرآن مجید دے وچ ہے۔ ساݙا دین کامل ہے، بالکل مکمل ہے۔ کوئی دنیا دا ایسا مسئلہ کونی جیندا حل قرآن مجید دے وچ نہ ہووے۔ اگر اساں اس کوں پڑھوں، اس کوں سمجھوں، اس تے عمل کروں، تاں ساݙا معاشرہ سدھر سڳدا ہے، اے قتل و غارت وی ختم تھی سڳدی ہے۔ اور سب توں وݙا میں اڳے آہداں، اللہ پاک کول میں دعا کرینداں کہ جیڑھی اے ٹک ٹاک ہے نا، اے بند تھی ونڄے۔ اتنی فحاشی ہے ٹک ٹاک دے اتے، اگر ٹک ٹاک پاکستان وچ چلاوݨی وی ہے، تے جیڑھے اے جے کنٹینٹ بݨیندے ہن، دھمکیاں آلے، پوزاں آلے، اسلحہ گھن کے ٻیٹھے ہن، انہاں تے پابندی ہووݨی چاہیدی ہے۔ جیندی سوشل میڈیا تے اتے دھمکی آلی ویڈیو آوے، اسلحے نال ویڈیو آوے، ہک تاں پی ٹی اے اس اکاؤنٹ کوں بلاک کرے، ݙوجھا سارے اداراں دا حق بݨدے کہ فوراً اس کوں چا گھنن۔ ناجائز اسلحہ کوئی آوے فیس بک تے، جتھاں آوے، ساری پولیس ایکشن گھندی، اس کوں چا گھندی ہے۔ لیکن جیڑھے دھمکیاں ݙیندن، انہاں کوں ہی چاوݨا چاہیدا ہے۔ جیڑھے دھمکیاں ہک ٻئے کوں قتل و غارت دیاں ݙیندے ٻیٹھن، رعایت انہاں تے وی نہیں ہووݨی چاہیدی۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو جیڑھی میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔